اللہ تعبدوا الا اللہ. انشاءاللہ دا الفاظ بدلڑے رمضہ دے گئے. کتاب احادہ کتاب شان والا عظمت والا کتاب دے احکمت آیاتو دتی آیتنا محکم کڑے شوی دی. سچل اور سر کڑے محکم تمر مضبوط دی جدا طول جہان کا تبرکی دیشی. خود قرآن فیصلہ چرے غلطا نشکرے احکمت آیاتو ددی آیتنا تمر محکم کڑے شوی دی. یو دے ممانا احکمت آیاتو ددی آیتنا دا حکمتنا ڈکڑے شوی دی. ددی آیتنا دسنا ڈکڑے شوی دی دا حکمتنا. خلق را پاسی وی دیر پر حکمت سر بیان کوا نو واقعی دا حکمت نہ ڈک بیان کئی نو قرآن بیان کا زکر جد دی آیتنا اللہ دا حکمت نہ ڈکڑی دی. تمرا حکمت تے دا دی پہر جملہ و آیت کے تمرا حکمت تے دا دی پہر مضمون سورت کی تمرا حکمت تے جد دی نوم قرآن حکیم دے. تاسی دروازے و دشتے نکورے چلاوی یاسین والقرآن الحکیم. اللہ قرآن تا حکیم ویلی یعنی دا طول قرآن دا حکمت منا ڈک دے جو قرآن حکمت دے. وَلَوْ ادْعُوا إِلَىٰ سَبِيلِ رَبِّكَ بِالْحِکْمَةِ وَالْمَوْعِظَةِ الْحَسَنَةِ. اس خلق راو بلا درب لارتا بالحکمت بس سرا بقرآن سرا بس سراو بلا یو دو کالا بکیگی دے ہندوستان یو سیکھو ماتا ٹیلیفونو کو پیچھے مسلمانی دو غاڑا ماتا کلمہ ہویا سب اللہ رہے میں ہویا کلمہ چگی اولی جڑ لے او بس وجیبہ حالو چی کلمہ ہویا مسلمان شوا سا زمانہ تیرہ شوا شپاک میں اشتی کال تیر شوا غیر آبتو کرلا ویچما دا قرآن کریم آخری سپارے دا سورتونو یاد کرا مزمیو یاد کو دا آیت الکرسی ترجمہ و تفسیر میں یاد کو بیاوی چی تبیم پہ انٹرنیٹ واوری دی خوی بیا میں دیر علماء سرچ کرا پاکستانی بلا نمونہ واغستا دا انڈیا واغستا دا بنگلہ دیش بلا علماء یاد کرا چی دا طول مواوری دا نو میں تا خوب دیر فائدہ حاصل کری سنگ دی ویچ مالا خوان نظر آکر زویر میں چرتا اسلام نا متنفر شوکا میں ولی ماتا دی مولیانو بیانو نا واوری دا 2 گھنٹے بیان 2.5 گھنٹے بیان 3 گھنٹے بیان کر لے وی ماتا وی چی 3 گھنٹے بیان کی اور سڑے دا قرآن 3 آیتون وردو وی دا بیان دے